سمجهاء، سمجهاء هن ڇوري کي. سدائين جو گهر ۾ ٽيڪو آهي، سڏڪندي ٿي رهي. ڇا هي منهنجو سر کڻي پوء چپ ڪندي ڇا؟ تون جي روئڻ سان مرين ها ته مان ته تو لاء مئا وڏا پار ڪڍان ها، وڏا. مائي گوري، اهو پٽڪو دلن جو پاڻي سڪائي ڇڏيندو آ. بابا، اجايو هوش نه وڃاء. مان ڀاڄائيء کي سمجهايان ٿي. مان هوش مان نٿو نڪران. جڏهن اهو ڇورو آيو نه، هوش مان نڪتو نه، پوء ان کي منهن پهڻ ڏجو. ڀاڄائي، تون پريشان نه ٿي. ادا اچي، ان کان اجازت وٺي تنهنجي گهران ٿي اينداسين. اهي ڇوري کي دلاسا نه ڏي ته واپس گهر ويندي. جيستائين مراد هن جوتي تي نڪ نه گسائيندو نه، هن کي ڪونه وڃڻ ڏينداسين. بس ڀيڻ بس، روئڻ بند ڪر، هاڻي تنهنجي روئڻ جا ڏينهن ختم ٿي ويا. باقي هن گهر لاء ائين سمجهه ته جهنم شروع ٿي ويو. روز هن گهر ۾ ماتم ڏسندينء ماتم. ڇڏيوس، اچو. باوجود توهان ان طرف نه ويو ته وڏي خونريزي ٿيندي. وڃي پاڻ ۾ وڙهي مرن، ٺانگا ٿين، ڪجهه لاش ڪرن ته پوء ٻڌائجان، سمجهئي؟ لاش ته ڪرندا بابا، ڇو ته مراد هتان هوش وڃائي ويو آ. مولو، تون ڇا ٿو سمجهين؟ مراد انهن جي ڳوٺ ۾ داخل ٿيندو يا وري ڳوٺ ۾ هوائي فائرنگ ڪري واپس موٽي ايندو؟ هي مراد آهي، ونٽار مراد. ها ڪو ٻيو هجي ها، پوء چئون ها ته ڦٽاڪا هڻي موٽي ويو. باقي مراد هنن جا ڦڦڙ ڦاڙي پوء موٽندو. ڪجهه وقت صبر ته ڪر مولو. ڏسڻ ته ڏي ته ڪنهن جا ڦڦڙ نڪتا ۽ ڪنهن جا. آنڊرا ٻاهر آيا. ڏسڻ ته ڏي مولو. چال ڪيئن هلبي آ. هاڻي خبر پوندي. پيرل! تون اديء کي وٺي هل گهر، اسان پويون اچون ٿا. جي ادا، اچو ادي. ادا، هلڻ جو ارادو نه آهي ڇا؟ پهريان پيرل اديء کي وٺي گهر هلي، اسان هتي بيهون ٿا. جيڪڏهن پويان رهزن وارا آيا نه ته انهن کي منهن توڙ جواب ڏينداسين. اٿو ذرا، وارو ڪرو بندوقون کڻو، مراد ڇوري کي گهڻا زبردستي کڻي ويو. اچو هلندا، جيڪڏهن پيء جا پٽ آهيو ته مراد کي ڳوٺ تائين نه پهچائڻ ڏجو. امان، بابا ته ادا وارن کي ٻڌائڻ ويو آ، سوچ ته هاڻي ڇا ٿيندو؟ خون ٿيندا، ماڻهو مرندا، وري نئين سر تباهي ٿيندي، ٻيو وري ڇا ٿيندو؟ امان، ٻنهي ڌرين جي ضد جي ڪري اڳ ئي ته چار ماڻهو مري چڪا آهن. مالڪ سائين پناهه ڏي، انهن مردن کي اها سوچ ڏي، باقي جيڪڏهن نه ته ويڙها ويران ٿي ويندا. ادا وارا چاهيندا ته گل پري کي واپس ڪيون پر هو واپس ڪونه ڪندا. جي رات تائين تنهنجا سئوٽ موٽي آيا ته ٺيڪ آ، جي انهن جي ڳوٺ ويا نه ته سڀ جا سڀ مرندا. علي خان، هتي حد ختم آ. جيڪڏهن دشمن هيستائين پهچي آ نه ته انهن جا لاش کڻڻ وارو به ڪير ڪونه هوندو. سوٽ، اڳتي وڌ. موت کي دعوت ناهي ڏيڻي سوٽ. ته پوء ڇا انهن کي معاف ڪري ڇڏيون؟ معاف ڪونه ڪنداسين. مراد سان پلاند ڪبو. ڳائي وڄائي ڪبو. اچو. مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. ته اسان کان اها لاپرواهي آخر ڪيئن ٿي؟ ڪيئن ٿي؟ ڳالهه لاپرواهيء جي ناهي سوٽ. اسان کي اعتماد هيو مير شاهنواز خان جي مٿان. ان جي فيصلي جي ڀڃڪڙي ڪئي وئي آهي. ان جي مٿان زور وڌائڻو پوندو. نه صرف شوريء کي واپس ڪن پر ان غلطيء جي مراد کي اسان جي در تي اچي معافي وٺڻي پوندي. مراد مرندو مري ويندو. پر معافي ڪونه گهرندو. ته پوء مرڻو پوندو مراد کي. هن جي مٿان ٽڪي جي به رعايت ڪونه ڪبي. ڇو ته دولاب جي ددڪن سان جي ڪڪر وسائي ڪار، درياء ته ڇا پر سڪي وڃي پهر. سو ته جيسيتائين مراد نه مرندو، ٻين کي اسان پنهنجي پيرن تي جهڪائي نه ٿا سگهون. جهڪندا. سڀ جو سڀ اچي پيرن تي جهڪندا. انهن اسان سان دشمني نه پر فيصلي جي ڀڃڪڙي ڪري مير شاهنواز خان سان به دشمني ڪئي اٿئون. وڏيرا! ڪير آهي اهو بدبخت جيڪو مير شاهنواز جي در تي وڏي وات رڙيون پيو ڪري. تو مير شاهنواز خان جي ماڻهن ۾ هٿ وجهي غلطي ڪئي آ. چئو پنهنجي ماڻهن کي ته فوري طور تي هنن مان هٿ ڪڍي مون کان معافي گهرن. گل پري، تون هاڻي ڪو به خوف نه ڪر. تنهنجي مالڪي ڪرڻ وارا آزاد ٿي ويا آهن. ادا وارا مير شاهنواز وارن سان گڏ رازن وارن جو مقابلو ڪيئن ڪري سگهندا؟ تنهنجا ڀائر تنهنجي ڪري پوري دنيا سان وڙهندا. ڪنهن ۾ همت ناهي جو توکي ڪوئي هتان وٺي وڃي. رهزن وارا هجن يا مير شاهنواز وارا هجن، هاڻ انهن سڀن کي مراد جتي جي نوڪ تي رکندو. قانون جو سهارو وٺي تو اسان جي مٿان هٿ کڻايو هو، اڄ ان جو پلاند مون توکان سر عام ورتو آ. هاڻي جيڪڏهن ڪو به وڏيرو يا ڀوتار يا وري ڪو سردار ڪنهن به سنڌي ماڻهوء تي ناانصافي ڪندو ته هي چنبو اتي موجود ڪو نه ڪو مراد هن جي منهن تي باهه ڪڍندو. باقي جيڪو رهزن وارن تي منهنجو پلاند آ، مان انهن کان ڳائي وڄائي وٺندس. ان جي ڪري چوانء ٿو ته اسان جي دشمنيء جي وچ ۾ ڪڏهن به نه اچجانء. جيڪڏهن اسان جي دشمنيء جي باهه ۾. تو هٿ سيڪڻ جي ڪوشش ڪئي، پوء اهو هٿ سرعام. تنهنجي ڳوٺ وارن جي منهن تي تنهنجي مٿان کڄندو. ان ڪري پوري دنيا تنهنجي عزت مٿان ٿڪندي. وري به چوين ٿو سڌري وڃ. حيف ته حيف ته. اڙي خالي اچڻ جي بجاء ڳوٺ واري ٻاري سنب نالي ۾ ٻڏي وڃو ها، مون کي ڪو به ڏک نه ٿئي ها. بس بابا بس، اسان جا دماغ اڳ ئي پنچر ٿي ويا آهن، وري تون اچي اسان کي بيزار ڪر. ڇو پٽ، سچ ڏکيو ٿو لڳئي؟ يا ته انهي چاچا جو وات بند ڪرڻو پوندو، يا ته هي اوطاق ڇڏي پاڻ کي هلڻو پوندو. توهان ڪاڏي به نه وڃو، مان هٿيار کڻي دشمن سان اڪيلو وڙهڻ ٿو وڃان. پوء دير ڇا جي لاء چاچا، هي وٺ هٿيار، وڃ. ها، مون کي ڏي، مان ٿو اڪيلو وڃان دشمن سان وڙهڻ لاء. هاڻي ماٺ ڪري ويهه، ماٺ ڪري ويهه. هوڏانهن ويندين نه ته مراد ڦڦڙ ئي ڪڍي وجهندوئي. ادا، جيڪڏهن چاچو مري پيو نه ته مراد وارن جي مٿان نئون خون جو ڪيس ٺهي پوندو. هونء به چاچو اسان جي ڪهڙي ڪم جو آ. ٻڌاء رازن ٻڌاء، وات منهنجو ٻڌي يا هن ڇوري جو؟ سڀ مون کان زور آيو. وڃي جيئن وڻيو ڪيو. ڪاڏي ڪاڏي منهن بغل ۾ هنيو ٿو وڃين؟ آخر ڪهڙا ڦاڙها ماري آيا آهيو؟ سڀ ڪجهه ٿيندو بابا سڀ ڪجهه ٿيندو پر ان جي لاء تون ڪجهه صبر ڪر. نه پنهنجو دماغ خراب ڪر نه ئي وري اسان جو. بابا سائين. تو هٿ سيڪڻ جي ڪوشش ڪئي. پوء اهو هٿ سرعام تنهنجي ڳوٺ وارن جي منهن تي تنهنجي مٿان کڄندو. جيڪڏهن ڪاريهر جي ٻر ۾ هٿ وجهين ها ته پوء به. بچڻ جي اميد هئي مراد، پر تو پنهنجو سر ازدها جي وات ۾ ڏنو آهي، ازدها جي وات ۾. هاڻي دنيا جي ڪا به طاقت توکي. بچائي نه سگهندي. بابا، مراد جي آزاد ٿي اچڻ سان مسئلو ڏاڍو خراب ٿي ويو آهي. ڇو؟ مراد ڪو سخت قدم کنيو آهي ڇا؟ بابا جيسين مون ٻڌو آهي انهي سان هي خون ريزي اڻٽر آهي. فيصلي ۾ ته مراد وارن سان ناانصافي ٿيل آهي. پوء هو ماٺ ڪري ڪيئن ويندا؟ بابا جيسين توهان هن ٻنهي ڌرين جي وچ ۾ نه ويندؤ نه تيسين تائين هنن جي دشمني اڻٽر آهي. حيدر مراد وارن کي ته مان سمجهائي وٺندس. اهي منهنجي سمجهائڻي ۾ اچي ويندا پر رازن وارا؟ رازن وارن جي مٿان ته هن مير جعفر جو هٿ آهي. جيسيتائين اهو مير جعفر هن ٻنهي ڌرين کي وڙهائي انهن جا ماڻهو نه مارائيندو. انهن جا گهر نه اجاڙيندو ۽ انهن جي زمين تي قبضو نه ڪندو تيسيتائين اهو مڙڻ وارو ناهي. حيدر، اهو مير جعفر اوسيتائين ماٺ نه ڪندو جيسيتائين ٻنهي ڌرين کي مارائي چٽ نه ٿو ڪري ڇڏي. ڇا هو ٻئي ڌريون سمجهن ڪونه ٿيون ته انهن ٻنهي ڌرين سان هو گيم پيو کيڏي؟ هو مٺو زهر آهي ۽ اهو زهر پيئڻ لاء ٻئي ڌريون تيار آهن. پوء مون کي ٻڌاء. ته اهي ٻئي ڌريون ان جي بغل مان ڪيئن نڪرنديون. ان کان پوء به حيدر مان پوري پوري ڪوشش ڪندس ته هي قوم پنهنجي ذاتي دشمنيء کان ٻاهر نڪري اچي ۽ هڪ ٻئي جو رت نه وهائي. هن ۾ سوڍل جي ڪا به غلطي ناهي. هي شاهنواز جي چالاڪي کي سمجهي نه سگهيو. جڏهن ته مون کي اغوا ڪرڻ وارو. مير شاهنواز خان هيو. قسم سان سوٽ مون کي خبر نه هئي ته توکي انهي اغوا ڪرايو آهي ۽ اهو شيطان رهزن وارن سان مليل آهي. مون کي اغوا ڪرڻ وارا طوطو ۽ ميرل هيا. طوطو ۽ ميرل؟ جڏهن اسين منصور خان جي اوطاق طرف هلون پيا، جنهن گوليون هلايون، انهن کي سڃاڻين پيو؟ ڇا اهي ڪميڻا مير شاهنواز خان جا ماڻهو هيا؟ شاهنواز خان لاء ماڻهو اهي ڪم ڪن ٿا، جن کي اڄ تائين تو ڏٺو ئي ڪونهي. سوٽ ته اسان جي لاء ڀلو سوچي. هن ته اسان کي ٻاهر آڻڻ جي ڪوشش ڪئي. هن کي ته اها خبر ڪونه هئي ته مير شاهنواز خان جي دل ۾ شيطان ويٺل آهي. اڙي مون ته ڪڏهن اهو سوچيو به ڪونه هو ته سوٽ اسان وارو دشمنن جي چالن جو شڪار بڻجي ويندو. فيصلي ۾ سڱ چٽي ڏيندو. جڏهن ته خون ٻنهي طرفن کان برابر ٿيل آهن. جمعو قبولدار ٿيو. ٻيو ته جمعي خون جي قبولداري ڪئي. هاڻي تون پاڻ سوچ، جمعي ۾ ايترو دم آهي جو اسان جي مڙس کي ماري وجهندو؟ ڀلو سائين سر مٿان رکي قسم کڻي ويو. سو ته مون وٽ ٻي واٽ نه هئي. هاڻي اهو ئي جمعو پنهنجي مٿي تي ڀلو سائين کڻي. ۽ رهزن جي مٿان بيهندو. اهو جمعو اڄ رات ڪهڙي به حالت ۾ منهنجي سامهون هئڻ کپي. ته ٻڌي ڇڏيو ته مان ٽنهي جو خير نه هوندو. مراد فيصلي جي ڀڃڪڙي ڪئي آهي. انهي جو پاء پلاند اسان کي ڪير وٺي ڏيندو؟ مراد کي مرڻو پوندو. هر صورت مرڻو پوندو. سڀاڻي مان ڊي ايس پي سان ڳالهايان ٿو. توهان ڪوئي به ڪوڙو سچو ڪيس ٺاهي انهن جي مٿان هڻي ڇڏيو. ڏسو ڪو گهر ۾ پوڙهو، هڻوس ڄنگهه ۾ بندوق، ٺاهوس ڪيس ۽ پوء هڪ طرف هن کي پوليس ڊوڙائيندي وتندي. ٻئي پاسي اسان هونداسين. ڏسون ته اهو مراد وڃي ڪاڏي ٿو. جيڪڏهن اسان مراد جو رخ ڪيو ته پوء منصور خان جو ڇا ٿيندو؟ منصور خان کي باقاعده ڪنهن پلان تحت مارڻو آهي. ان جو شڪار ائين کلي عام ناهي ڪرڻو. باقي رهيو اهو مراد، ان کي ڊوڙائي ڊوڙائي سر عام ماريوس. ٿڪجي سهڪي ڪري پئي، سيني تي لت رکي سمورا بست سيني ۾ لاهي ڇڏيوس. توهان سان موچا ماڻهو به گڏ هوندا. گهٻراء جو نه. انهي مان صاف ظاهر آهي ته مراد هاڻي ڳالهين ۾ ڪونه ايندو. جي هو ڳالهين ۾ اچي ها ته جيئن ئي جيل مان آزاد ٿيو سڌو مون وٽ اچي ها ۽ منهنجي قدمن تي هٿ رکي ٻانهون ٻڌي معافي گهري ها. پر هن ائين نه ڪيو. پر مراد. منهنجي سوچ جي ابتڙ ويو ۽ هاڻي هن جو حشر به هن جي سوچ کان تمام خطرناڪ ٿيندو. توهان جيڪڏهن اهو ذمو کڻو ٿا ته اسان کي سزا لڳڻ ڪونه ڏيندؤ ته مراد ۽ مراد جي ڀائرن جو ذمو اسان ٿا کڻون. توهان کي اڳ ۾ ڪڏهن پوليس تنگ ڪيو آهي ڇا؟ الائي ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين. هاڻي به منهنجي ذميداري آ. پوليس ڪجهه نه ڪندي. مان سڀاڻي ڊي ايس پي صاحب سان ملي اچان ٿو ۽ پوء مان توهان کي ٻڌائيندس ته ڪرڻو ڇا آهي. جمع، تو ڪوڙي شاهدي ڏني. راوي ڀلي سائين تي هٿ رکي. هٿ ڪاٿي، ڀلو سائين مٿي تي هو. پوء سوچ ته توکي مراد زنده ڇڏيندو؟ مراد کان بچائڻ جو ذمو رهزن کنيو آ. رازن وارن جي گهر ۾ گهڙي اتان ڇوڪري واپس وٺي ويا آهن. انهن پنهنجو بچاء به نه ڪيو ته توکي ڪيئن بچائيندا؟ تون به پنهنجي جڳهه تي صحيح آهين. رهزن وارا هاڻي مراد کان وتن ٿا لڪندا. هاڻي اهي مون کي ڪيئن ماريندا؟ ان ڪري چوانء ٿو خدا جا بندا ته ڳوٺ کان ٻاهر نه نڪر. تون ته ڳوٺ جي ڳالهه ٿو ڪرين، پر هينئر مان گهران نڪرندس ئي ڪونه. ڇا سمجهي؟ ڊي ايس پي صاحب مون ته الاهي ڪوشش ڪئي. ته جيئن ڌرين ۾ ٺاهه ٿئي وري ته جيئن انهن ٻنهين ڌرين جي ڪري هتان جو ماحول خراب نه ٿئي. پر ان مراد جي هٺ ڌرميء جي ڪري ٻئي ڌريون وري مورچا بند ٿي ويون آهن. جڏهن مراد جيل ۾ هيو ته پوء ڪهڙي ضرورت هئي مراد کي ڇڏائي ۽ ڪيس ختم ڪرائڻ جي؟ مراد جيل کان ٻاهر نه اچي ها ته ان جا پويان ماٺ ڪري نه ويهن ها. هو پلاند ڪن ها ۽ پوء اهو پلاندن جو سلسلو نسل در نسل هلندو اچي ها. جيئن اسان جي قبيلن ۾ سالن کان وٺي تڪرار هلندا پيا اچن. اهو انهن ڌرين جو ضد آهي ۽ ٿئي ڇا ٿو؟ الزام سڄو اسان جي مٿان ٿو اچي ته تر جا ڀوتار وڏيرا چاهين ئي نٿا ته امن ٿئي. پر جڏهن اسان زور ڏئي ٺاهه ڪرايون ٿا ته ٺاهه جو نتيجو وري اوهان جي سامهون آهي. شاهنواز خان، توهان مون کي اهو ٻڌايو ته توهان مون کان ڇا ٿا چاهيو؟ توهان صرف ڪجهه وقت لاء پنهنجي عملي کي ڦل ڏيو، باقي مراد جو بندوبست اسان پاڻهي ڪري وٺنداسين. شهباز خان، توهان منصور خان جو ڇا سوچيو آهي؟ مراد وارو مسئلو هڪ پاسي ٿيندو ته هن منصور خان جي باري ۾ به سوچينداسين. مراد وارو مسئلو جيئن هلي ٿو، ان کي هلائڻ ڏيو. توهان منصور خان جو جلد کان جلد بلو ڪيو. ان جو بلو ٿي ويندو. ان جي طرف کان توهان بي فڪر رهو. مراد آهو جي مٿئون ايف I R داخل ٿئي ته صوبيدار صاحب کي چئجو ته انهن سان ڪا به رعايت نه ڪري. هي اهو ڪميڻو ماڻهو آهان، جنهن ڀلو سائين پنهنجي مٿي تي رکي ۽ اهو چيو هو ته هن جي گهوٽ کي مون ماريو آهي. ها سوٽ، اهو ئي آ. پوء پلاند ۾ هن جو خون ته اسان لاء حلال آ. اهو مراد مان. ادا! جيڪڏهن پلاند ۾ هن کي مارڻو آهي ته هن کي بندوق مان هڻان ٿو، مان. نه پيرل نه، چريو ٿيو آهين ڇا؟ هن کي گولي هڻي مارڻو ناهي. هن کي چچلائي چچلائي مارڻو آ. هن جو هڪ هڪ عضوو ڪهاڙي سان ٽڪر ٽڪر ڪنداسين، پوء اسان کي سڪون ملندو. مراد، ابا ڀلو سائين ڀلي منهنجي سر جي مٿان رکي مون کان قسم کڻائيندؤ نه ته مان اهو ائين چوندس ته اهو خون مون ناهي ڪيو ابا رحم ڪيو. هاڻي تنهنجي زبان تي ڪير اعتبار ڪندو؟ هڪ چڪر اڳ ۾. تون ڀلو سائين سر تي رکي ۽ خون جو اقرار ڪري چڪو هين، هاڻي وري انڪار ٿو ڪرين؟ هاڻي ٻڌاء، ٻڌاء ته تنهنجي مٿان اعتبار ڪيئن ڪجي؟ اما، مان مڙئي پادرن کان قبولدار ٿيو هوس نه وا. سوٽ، اصل حقيقت اها آهي، جيڪا تون سڃاڻي ڪونه سگهين. ڳالهه سڃاڻپ جي ناهي سوٽ. مان ته ڀلي سائين تي اعتبار ڪيان، جمعي تي نه. جڏهن ته ڪوڙي ماڻهو کي قسم ڏيڻو ئي ناهي ته پوء توهان هن کي قسم ڇو ڏنو؟ ادا هاڻي هن سان ڇا ڪيون؟ في الحال هن کي ٻڌي ڇڏيو، رات هن جي قسمت جو فيصلو ڪنداسين. وٺي وڃوس! سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.